وش اتک کناں گڑی راج مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ مروچی ما گپ و تران کنیں کہ گوادر ءَ ہما ظلم و جبر پدا یک برے ماہیگیرانی ہلاف بیگ ءَ کہ ٹرالر مافیا ہمائی کہ گرودار کنگ سرکار ءِ ذمہ واری ءِ۔ 12 ناٹیکل مائل جو استے یک لمٹ ءِ جو کہ صوبائی حدود ءِ۔ اگر اے حدود ءِ توکا 12 ناٹیکل مائل ءَ چہ پد آ مردم آ ٹرالرز کاینت اور ماہیگیرانی حق ءَ زیراں، گڑا ایشی ءَ درقانونی ٹرالنگ، درقانونی ماہیگیری اور ایشی ءَ حق تلفی کنگ گوشاں۔ لیکن جب ما گندیں سرکار ءِ گپ کئیت، سرکار گوشی کہ مئے ذمہ واری نئیں، مئے اختیارات ءِ توکا نئیں۔ لیکن انچو ما زانیں کہ صوبائی حدود جو استے 12 ناٹیکل مائل ءِ، اے 12 ناٹیکل مائل جو استے صوبائی ذمہ داری، صوبائی حق اے درست ءِ سرا کئیت۔ انوں ما گندیں کہ گوادر ءَ کہ سمندر ءِ جو دمگی ماہیگیراں آیانی سرا حملہ کنگ بوتا، یک برے پدا ٹرالر مافیاز ءِ نیمگا چہ۔ یک نیمگا گندیں کہ ٹرالر مافیا یکے وا درقانونی فشنگ کنگیا، ٹرالنگ کنگیا، آئی ءِ سرا پدا اشانا اسلحہ ہم گونے۔ وہدے ما گندیں مولانا ہدایت الرحمان جب زہرشانی درشان کاں، ریلی کشی یا دھرنا دنتی، گڑا گوشگ بی کہ مولانا صاحب رٹ ءَ چیلنج کنگ ءَ سرکار ءَ، لیکن ہمے ٹرالر سلاہاں گوں جب صوبائی حدود ءِ توکا کایاں، چاہے آ سندھ ءَ چہ ٹرالرز بہ بیاں یا ایدگہ جگہ ءَ چہ ٹرالرز بیایاں، اگر جب اے کاینتے گڑا ادا ما نزانیں پرچا سرکار ءِ رٹ چیلنج نہ بی اور آ بھی اسلحہ سمیت، اسلحہ سمیت اے جیسے کاینتے اور ماہیگیراں، جو دمگی ماہیگیراں، ہمایانی کہ موسٹ آف the population ءِ جو انکم ءِ، آ ہمے ماہیگیری ءِ پیشہ ءِ گونا ہمگرنچ ءِ، آئی ءِ باوجود جیسے شنی سرا زوراوری کننتے اور جیسے فائرنگ ہم کناں۔ ہمے پیم گوادر ءَ جیسے سمندری ٹرالر ماہیگیرانی سرا حملہ کنگ بوتگ اور ٹرالر ءَ جو دمگی کسانی بوجیگ بوتگاں، ایشانی سرا فائرنگ کنگ بوتا۔ اگاں ما تفصیلات ءَ بچاریں گڑا گوادر ءِ سمندر ءَ کہ ٹرالر دمگی ماہیگیراں ایشانی ردا کہ درجن ءَ چہ گیش ٹرالر گوادر ءِ جیسے سمندر ءَ درقانونی ٹرالنگ کنگ ءَ بوتگاں کہ ماہیگیرانی سرا ایشانا فائرنگ کتا۔ ماہیگیرانی جیسے تنیگتا چوشی کوئی ٹپی بوگ ءِ حال نیستی، لیکن البتہ اے کنفرم نیوز ءِ کہ ماہیگیرانی سرا فائرنگ کنگ بوتا، تیرگواری کنگ بوتا۔ میری ٹائم سیکیورٹی ءِ سرا یک کویسچنے چست بیتے، فشریز ءِ محکمہ ءِ سرا یک جیسے مزنیں کویسچنے چست بی کہ فشریز باز مزنیں مزنیں دعویٰ کا محکمہ فشریز کہ اے جو ٹرالر مافیا اے گرودار کنگ بوتا۔ کجا تک گرودار کنگ بوتا اور چے گرودار کنگ بوتا، ایشی ءِ واستہ ما لوٹتگ کہ ما انوگا گپ و تران بکنیں۔ مئے کوشش بوتا کہ سیف اللہ کھیتران صاحب بھی مئے کہ ڈائریکٹر فشریز بوتا، آئی بھی موقف ءَ بزوریں چی کہ ادارکی جو سیٹ اپ یاتا، چو باز ٹائم نہیں کہ ادارکی سیٹ اپ یاتا۔ لیکن پدا بھی ما لوٹتگ کہ شانی ما جو ڈائریکٹر فشریز ہے، آئی ءِ موقف بزرتے، لیکن اور جو شکایتی سیل ہے، آئی ءِ ہم موقف بزرتے، بلے البتہ کہ جو شکایتی سیل ءِ انچارج مشتاق بلوچ صاحب، آئی ءَ گوشتا مئے یک و دو روچ ءَ باز میٹنگ ءَ باز مصروف ہے اور کھیتران صاحب ءَ مئے بالکل کانٹیکٹ ءِ توکا ہی نیاتا۔ البتہ مارا جوائن کتا مولانا ہدایت الرحمان ءَ کہ حق دو تحریک ءِ سروک ہے اور آئی ءِ چیر دستی ءَ بازیں انچیں ریلیز کشگ بوتگاں، چے فائدہ بو ریلیزانی؟ اور پدا ٹرالر مافیا جو استے دمگی گوادر ءِ جو ماہیگیراں ایشانی سرا زوراور بوتگ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ واجہ باز باز منتوار شما وتی قیمتی وقت مارا داتی۔ واجہ جب شما زہرشانی کنی حق دو تحریک ءِ کارکن بہ باں یا گوادر ءِ دمگی مردم بہ بیاں، وتی حق ءِ واستہ جائزی جو لوٹ آیانی واستہ، گڑا گوشگ بی کہ سرکار ءِ رٹ چیلنج کنگ بیگ ءَ، لیکن ہمے در قانونی ٹرالر مافیا اسلحہ سمیت جیسے صوبائی حدود ءِ توکا پتراں اور ماہیگیرانی سرا فائرنگ ہم کناں، تب سرکار ءِ چیا رٹ چیلنج نہ بی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ۔ ما پیسرا سجہیں گوادر ءِ ساحل ءِ ماہیگیرانی طرفا شما وش نیوز ءِ ٹیم ءَ ما خراج تحسین پیش کناں کہ شما ما یک ایشوے، یک دردے، گوادر ءِ ماہیگیرانی تکلیف ءِ سرا شما پروگرام کنگا ئے۔ ما ہمے امید داریں وتی دگہ بھی ٹی وی چینلز ہستاں کہ آ مئے قوم ءِ بلوچستان ءِ درد ءُ تکلیف ءَ وش نیوز ءِ تابعداری کناں، مئے آواز ءَ برزا چست کناں۔ باز شوقیں بنیادی سوالے تو گو کہ ما وتی ماہیگیر وتی حق ءِ بنکی حقانی خاطرا قانون و آئین ءِ دائرہ ءِ تہا پرامن جدوجہد کناں کہ 73 ءِ آئین ہما مارا اجازت داں، ہما حقوق ءَ داں، آیاں مارا بدے۔ اے حوالہ ءَ گوشاں کہ مئے قانون خراب بئیگیں، قانون رٹ چیلنج کنگ بئیگیں، فلاں بئیگیں، اے بئیگیں، بلے یک ٹرالر مافیا ءِ، ڈاکو ءِ، قاتل ءِ، آ قزاقے کہ ساحل ءَ تاراج کنگا ایں، ماہیگیرانی سرا فائر کنگا ایں، ماہیگیراں جانی و مالی نقصان دئیگا ایں۔ صوبائی حکومت، وفاق حکومت، اشانی ادارہ، فشری سجیں ناکام آں۔ جی۔ بلکہ ما گوشیں ناکام نہ ایں، بلکہ ٹرالر مافیا ملوث آں و ٹرالر مافیا کارندہ آں۔ اشان بالکل ٹھیکہ دیگ بیتا کہ ساحل بلوچستان ءَ تاراج بکنے و ماہیگیراناں بدحال بکنے۔ جی۔ مولانا صاحب، شما ادا فشریز ءِ محکمہ ءِ کردار ءَ چو گندگے کہ آ دمگی ماہیگیر ءَ جو استے کہ ہمائی ءَ یک مزدور ءِ حیثیت دئیگ بوتا، آئی ءَ تحفظ دات نہ کنگے، شما چے، شما اشی فیلئر نہ گوشے؟ اے فیل نہ، اے فشریز ءِ سینئر افسران، اے سینئر افسران وت ملوث آں۔ اب اگر نمبرنگ ءَ ملوث آں، فی ٹرالر 2,30,000 روپی ضلع لسبیلہ و ضلع گوادر ءَ نمبرنگ کنگ بیتا۔ اور فی ٹرالر 2,30,000 روپی ہب چوکی ءَ و کراچی ہوٹل ءَ نندگ بیتا و طے کنگ بیتا کہ مارا اکدر زر بدے و تاراج بکنے سمندر ءَ۔ اے ناکام نہ، نااہل نہ، بلکہ انوالو آں، ملوث آں۔ اشانی وتی ٹرالرز ہستاں اور اے بھتہ خوری ءَ ملوث آں۔ اشی توکا بازیں ریٹائر نیوی ءِ ریٹائر فوجی بھی گون آں، ایم ایس بھی گون آں و باقی وفاقی ادارہ بھی انوالو آں۔ جی۔ ہدایت الرحمان صاحب، مولانا صاحب، گڑا اے دمگی ماہیگیر نوں کجا برواں؟ پہلا و اشانی جیسے سمندر بانچ کنگ بو، نوں اشانی جیسے جان ءِ ہم تحفظ نیستے۔ مئے کرا احتجاج ءَ ظاہر ہے، ما مجبور بئیں، ما آواز ءَ چست کنیں، ما مسلسل شمئے ذریعہ ءَ، وتی میڈیا ءِ ذریعہ ءَ اے گپ ءَ ما جنیں کہ ما پرامن جدوجہد ایں۔ اگر سرکار، ریاستی ادارہ، اے ملک ءِ ادارہ، اے ریاست اگر ڈاکواں داشت نہ کاں، اے ڈاکو کہ مئے جان ءَ نقصان دئیگ ءَ، مال ءَ نقصان دئیگ ءَ، مئے روزگار ءَ نقصان دئیگ ءَ، اے ڈاکو ءَ سرکار داشت نہ کاں، اگر داشت نہ کاں، انوالو بی، مئے کاروبار سرا، مئے کاروبار تباہ و برباد کناں اے ظالم، گڑا انگا بلوچ نہ مرتگاں، اے ساحل محافظ، ساحل بچ انگا زندگ ایں۔ انشاءاللہ ما وت لائحہ عمل بنائینیں کہ ما چاریں کہ اے ڈاکو چتو مئے ساحل ءَ برباد کناں۔ مولانا صاحب، گڑا نوں ایشی حل چی یے؟ ماہیگیر وتی بوجیگ ءَ ایر بکناں؟ ریاستی ادارہ، سرکار لوٹی کہ ما ادا ہمے پیما، یعنی پالیسی اسلام آباد ہے نا۔ جی۔ اسلام آباد ءَ لوٹی کہ بلوچ ہمے کدا بزگ و خوار بہ باں، آ ہمے سمجھی کہ ریاست مستحکم بی، ریاست مستحکم بہ۔ جو اسلام آباد شما گپ کنگے، آئی ءَ 20 ناٹیکل میل بعد آئی ءِ حدود بیتے۔ ادا وس وتی مردمانی کوتاہی ہے کہ جو ہما 12 ناٹیکل مائل ہے، آ وہ صوبائی حدود ہے۔ ادا جب سرکار اگر نہ دیا گئی سیکیورٹی، گڑا ادا قصوروار صوبائی سرکار ہے، ما ہر چیز اسلام آباد ءَ و گوشت نہ کنیں نا۔ اے ٹرالر کہ کراچی ءَ چہ درکایاں، اشاناں پی سی دئیگ بی، اشاں پی سی آنی سرا اشانی مور جنگ بی، اے ہمے بنیاد ءَ بی چیک کنگ بی کہ الیگل چیز لانچ ءِ توکا اگر اسلحہ بیاراں، جی۔ اگر آ کراچی ءَ چہ اسلحہ بیاراں، اگر ایران ءَ چہ، ایران ءِ سمندر ءَ چہ اسلحہ بیاراں، گڑا ہما ادارہ کہ مئے ساحل ءِ محافظاں، کوسٹ گارڈ ایں، میرین سیکورٹی فورس آں، اگر بطور سی، بذریعہ سی، اگر اسلحہ رو، ڈرگز رو، ایشی ذمہ دار کئے؟ صوبائی محکمہ ایں یا وفاقی محکمہ ایں؟ ما ہمے گوشیں کہ کراچی ءَ چہ درکائے اشاناں کہ اجازت تاں ما دئیگ بی، آ چیک چیا کنگ؟ الیگل جال اشانی توکا ہست ایں، الیگل مواد و اسلحہ اشانی توکا ہست ایں، گڑا اے پی سی ءِ مور جنگ ءَ پیسر ایں الیگل اشیاء یا چہ اے لانچ ءَ چہ کشگ چیا نہ باں؟ جی۔ واجہ جو سمندر ءِ ماہیگیرانی واسطہ تنگ کنگ بوگ ءَ، نوں شمئے دیمتر ءِ لائحہ عمل چے بی؟ ما گندے کہ شمئے بھی دست پاد بند کنگ ءِ کوشش کنگ بوگ ءَ، دیمتر ءِ شمئے چے لائحہ عمل اے؟ اے کوشش کنگ بئیگ ءَ، ٹرالراناں اجازت دئیگ بیتا کہ ٹرالر ہمے کدا بالکل بے شرمی ءِ گوما اور بالکل مئے ساحل ءَ تاراج بکن اور سرپرستی ءَ، اور ریاست ادارہ آ سمجھگا ایں کہ اے ٹرالرانی خلاف آواز ختم کنگ بہ بی، بند کنگ بہ بی، بلے ما ہچ صورت ءَ وتی قوم، ما مہلوک ءِ اسے ما ترجمانی کنیں۔ ما پیسرا کہ دھرنا داتگا، ما ماہ دو ماہ دھرنا داتگا، ما چاریں اگر ریاستی ادارہ متوجہ کنیں، بار بار گوشنے، ملاقات کننے، ما وزیر اعلی ملتگاں گوشتا، دا وزراء ملتگاں گوشتا، فشریز افسران ملاقات کتا، ما گوشتا، وفاقی وزیر داخلہ ما فون کتا، گوشتا، ما وتی گپ جتگاں، اگاں سنجیدہ نہ باں، ما انشاءاللہ پدا ما غیر معینہ مدت دھرنا ما اعلان کتگا، پدا ماہیگیر ما غیر معینہ مدت واسطہ نندیں۔ واجہ شمارا گڑا نگران سیٹ اپ ءَ چہ چیزے امید استے؟ دنیا امید سرا قائم ہے، ما نشی ما مایوسی پھیلائنے یا ما بوشی ما مایوس ہے، بلے تا حال نگران حکومت ٹرالر مافیا ناکام ہے۔ تاحال نگران حکومت وتی وعدہ ء پورا کنگ ء ناکام ء اور ما نگران حکومت ء کارکردگی ء ٹرالر مافیا ء خلاف ایکشن ہم ما گندگ ء نہ ایں۔ جی۔ گڑا اے نگران سیٹ اپ شما سمجھے کہ مہلوک ء درد ء وارت اور انچے زورے وتی اختیاراتانا صحیح استعمال کاں؟ انگت تک استعمال کنگ ء۔ جی، جی۔ جی۔ اے سوال درست ہے، انگت تک ما توقع داریں کہ اگر نگران حکومت اتکا، پیسری یک سیاسی حکومت بیتا، قدوس بیزنجو حکومت سیاسی حکومت ہے، آیا ٹرالر مافیا چہ بھتہ خوری کتا، سیاسی انتقامی کارروائی مئے خلاف کتا، ماہیگیرانی خلاف کتا، و نگران حکومت چہ ما ملاقات ء توکا توقع ظاہر کتا کہ تو وتی پیشروئیں ہما سیاسی حکومتانی پشتا مرو تو قوم ترجمانی بکن۔ بلے تا حال تی نگران حکومت ٹرالر مافیا خلاف آپریشن تا حال ناکام ہے۔ بالکل، باز باز منتوار واجہ، شما وتی قیمتی وقت کشتے اور مئے پروگرام ء بہر زرتے۔ اشی شما اشکتے مولانا ہدایت الرحمان صاحب، آئی گوشی نگران سیٹ اپ ء چہ مارا امید استے کہ آ مہلوک ء واسطہ چیزے کنتے، آ مہلوک ء ترجمانی بکنتے کہ ہما کہ ساریگی سرکار بوتا، آئی ء جسے مطالبات منتگاں اور ایکسپٹ ہم کتا کہ جائز مطالبات آں۔ اور ما گندے کہ سی ایم صاحب وت شتا بوتا مولانا صاحب دھرنے گوادر ء اور دھرنے ختم کتا بوتا اور جو مولانا صاحب مطالبات بوتگاں آئینا جائز قرار داتگی، لیکن آئی باوجود ما گندے کہ دوبارہ ادا ہمے جستے سینیریو پدا کریئیٹ کنگ بیگئی۔ مولانا صاحب ء بھی ہمے گوشگ بوتا کہ ما دوبارہ کوشش کنیں کہ گپ و تران ء گونا جیڑہ گیش و گیوار بہ با، اگاں نہ با گڑا ما دیمتر وتی لائحہ عمل ء ٹہینیں۔ ادا زوری گونڈی بریک، بریک ء پد کئیں مارا دیمتر ء راہشون جستے جوائن کناں پروگرام ء۔